سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على توزينا سبورت حيزالكم قريبا لخو نمكتزالكم خبري عدم روح حمشت مقابيت أبستخيد مبلع عسر جعات السمون قط ماد بريمير ليج إثيوبيا أبالك روت قانت إيرترا علي سليمان تصوت الله قانت أواسا قبل علي مقلة سبعان درتا حمشت بغلتا تعويتا أبز مدرخ بريمير ليج إثيوبيا كلاي معرفو أبز قانت الله تصوتا علي سليمان كلوبو كابز مزقبتن حمشت شوتو سلسة شوتو بمزقاب هاتريك سريحهم دمر نايز عمل شوتو دما ناب شومون تشوتو أبريخ الزلو علي سليمان كابتن بولس أمزقاب شوتو اتلي كوينو زمرح الزلو أتقعي 4 منج أحمد حسين بغلتا شوتو دي حيرو أبكاراي ترتا تسريع اللوم علي سليمان زحلف عمت سبورت بزمزقبم 10 شوتوتات زبلت أمزقاب شوتو نايتلي كوينو مش اللامو أيرساعن علي سليمان تصوت الله قانت أواسا كاب 10 جعات قطمات بريمير ليج إثيوبيا 10 جعات نتبي بمحاز مبل 10 تحمشت ترتا تسريع اللام بسولوس أبدوب أفريقيا أبستخيدة نايجزي وردر زور ديكاب نتحت 23 عامت إرتراوي سوزانا في الصحيب ولس جزي بمزقاب قدامي تخطوة سكيلام أبتي 10 شوعات كيلومتر زنوحاتو كساب 500 متر براخز ديب نايولك نايجزي وردر سوزانا في الصحيح نوردرا ب 25 دقيقة 23 كاليت بمزامي أم نتحت 23 عامت قدامي تخوينا تعويتا أبزت ما سال وردر استخافة إرتراوي تقادامي كيفن تخل مريم كان من دوبشا وعيد رجع حيزو مسقداموت 10 وردرو زازيموم زور الدر ربع حمشت مقابيت بناي سالساي مدرخو قتيلو ابزو عدلو دما سوزانا في الصحي امن اليتين 23 عامتن سالساي درجه حيزه اب بوديوم كتزازن كيلام كيفن تخل مريم دما ابن جونيور ربع درجه حيزو ردرو زازيموم أبني دك تبعت يوم 240 شوعة تقادمتي 9 كيلومتر نوحد نمشوفان كوادرون كلو كيفن تخل مريم دما أبني عبيتي مبل 10 3 درجة حيزور الدرو مسبولت أزازيموم أبدوب أفريقيا سلط أنا زوسر زلو كيفن تخل مريم معرة تمرتو دما أبدوب أفريقيا أبز كير زوركاب أمستافي ركبالهم إذا العلب عزون تقادماي أبز مسبوزحات عبيتي تقادمت زكايدو زلو ردر مزهدمت اند هدم بولت صوتا يرقطراي زيكون أو تصيتون بولت درجايو زمزقب زلو زيادة صوتا أمن باب زللة زود 10 شوعات عمل تقادماي بنارس صوتا زيادة زللة تقادمايوم أبكتبتا ورد دريخون من قدي حيال مخانزو نقرلو ود تقيني بزبل ساقوا زللة كيفن تخل مريم زحلف عمد كرونومتر نايت سرقع عود شامبيون أفريقيا كوينو منبارو أيرساعن نحدا معلت ورد تروفيو لاي جوجليا ربع حمشت مقابيت مبل سان كلتن جزيو تساليتهم أبزا مدرخ دما تقرادمتي كابن لاي جوجليا 297 كيلومتر زرحقة ورد نميكياليوم أما بكس حنصاص ترخيبهم أبزا حلو في 10 عامتات نزور درس تعوت له تقادمتي مسن عزب دما أبغلتشن 10 حمشتن إيطالياوي ديفيد سيمولاي أبغلتشن 10 شدوشتن إيطالياوي أدريا فيدي أبغلتشن 10 شوعتن إيطالياوي فابيو فيليني أبغلتشن 10 شومونتن إيطالياوي مورينو موسر أبغلتشن 10 شعتن إيطالياوي سيموني بيلاسكو أبغلتشن 10 إيطالياوي جوليو تشيكونم أبغلتشن 10 حدن هولنداوي باكو موليما أبغلتشن 10 كلتن سلوفينياوي يان بولانك أبغلتشن 10 سلسن فرنساوي نانس بيترس زحلف عمد دما كال فرنساوي ليني مارتينيز نزور الدر تعويت مولينيروم أبزنلهم عمد تروفيو لا جوجليا دما كلت أبز حدش نور الدر عمد غانتا زغيرو إيرتراوان تقادمتي كساتو في بغيعهم نيزور رواندا درونو كينا غفن أبزور الدر زاتو عود شارشاي مدرخ زور رواندا ناهم زرأي عد موسان أباليت ألاويت كلب جنرال ستور أخليلو عرفاينان زوم كلت تقادمتي أبناي بشكلتا مويوم نفل ماغزي أبزور الدر ساتوفو زنبريوم أبزنلهم عمد ورد در شومونت ناي وورلوتور شومونت ناي بروتيم شومونت دما ناي كونتيننتال كلبات بدمر 14 كلبات أورد در ترخيبان نظام مدرخ اسبانياوي أبال UAE خوان أيسو خعوة اللايو زلع على قمة رخيبو نابزور الدر آتيوم نزاور الدر صوتان خزازم 10 كيلومتر مسترفو زاتقعه مسغزيه جن سلسه تقادمتي تحوسوا اسبانياوي ابال يونايتد ارابيان اميريتس خوان ايسوم نور الدرو ب 4 ساعات 46 دقيقه 32 كاليتن بمزام عود تروفيو لاي جوجليا بمخن 200 نا يو سي اي نتبي كحيت وصيوم ابال كانت اصلا ايطالياوي كريستيان سكاروني كلاي بمقتاو 150 نتبي اوسترالياوي ابال تدور ميكايل سورور سالساي بمقتاو 125 نتبي خوسدن كلو امريكاوي ابال اي اف اديوكيشن
ኔልሰን ፓውሎስ ድማ ራብዓይ ብምእታው 100 ናይ UCI ነጥቢ ወሲዶም ኣብ ውድድር ተጸሚዶም ዝወዓሉ ኤርትራውያን ተቃዳምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ድማ ካብ ናይ ሩዋንዳ ድኻሙ ከይተሃደሰ ናብ ውድድር ዝኣተወ ናሆም ዘራይ ዓዱ ሙሳ ካብ ዕውት ኣዩሶ ብደቂቕን 57 ካሊተን ድሕሩ መበል 36 ተርታ ብምሓዝ 3 ነጥቢ ተቃጢቡ ኣባል ጀነራል ስቶረር ኣኽሊሉ ኣረፋይነ ግን ውድድሩ ክዛዝም ኣይከኣለን እስጳኛዊ ዕውት ናይዛ ውድድር ኽዋን ኣዩሶ ኣብዛ ውድድር ምዕዋቱ ስዒቡ 10 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ሰኒዱ ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ኣብ ኩለን ውድድራት መበል 667 ዓወት ክትጽምብል እንከላ ኣብ ናይ ሓደ መዓልቲ ውድድር ድማ መበል 200 ዓወታ ሰኒዳ ብዘይካዚ ኣዩሶ ንትሮፊዮ ላይ ጉግል ክዕወተሉ ዝኽኣለ ናይ ፈለማ እስጳኛዊ ተቃዳማይ ኮይኑ ናይ ዝሓድሽ ዓመት ስፖርት ፋልማይ ዝዓበየ ናይ ክላሲክ ውድድር ስትራንደ ቢያንቸ ቀዳም 8 መጋቢት ኣብ ጣልያን ክካየድ እዩ ናይ ሎሚ ዓመት ውድድር ስትራንደ ቢያንቸ እውን ነቲ ዝሓለፈ ዓመት ነዊሕ ኪሎ ሜትራት ኣጥቂዑ ዝተዓወተሉ ስሎቬንያዊ ታደይ ፖጋቻ ክዕድም እዩ ፖጋቻ ናይዚ ናይ ክላሲክ ውድድር ዝኣቱ ዘሎ ኣብ ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ፋልማይ ዓወቱ ናይዚ ዓመት ድሕሪ ምጉንጻፍ እዩ ዙር ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ መሬታ ንፖጋቻ ሓቂፋ ዘላ UAE ኤሚሬትስ ተኻየደ ውድድር እዩ ፖጋቻ ኣብቲ ውድድር ንዝነበራ ክልተ ኣብ ጎቦዛ زما مدرخات لعلي مزانو قولي حب موسى نتوردر كم استعوتلو ايرساعن ናይ ስትራንደ ቢያንቸ ስክሪፕት እውን ከም ናይ ዝሓለፈ ዓመት ብተማሳሊ መልክዑ ክዛዘም ትጽቢታት ኣሎ እቲ ምንታይሲ ስትራንደ ቢያንቸ ልዕሊ ዝኾነ ተቃዳማይ ንታደይ ፖጋቻ ዝጥዕም ውድድር ብምዃኑ ፖጋቻ ዝሓለፈ ዓመት ንስትራንደ ቢያንቸ ክዕወተሉ እንከሎ 81 ኪሎ ሜትር ዝኣክል ኣጥቂዑ በይኑ ድሕሪ ምጓዓዝ እዩ ኣብዚ ሎም ዓመት ስትራንደ ቢያንቸ ስጳኛዊ ሚካኤል ላንዳ ብርጻንያዊ ቶም ፒድኮክ ኤኳዶራዊ ሪቻርድ ካራፓስ ስሎቬንያዊ ማቴጅ ሞሪክ ቤልጂማዊ ማክሲም ቫንጌልስ አየርላንዳዊ ቤን ሄሊም ቤልጂማዊ ሌነርት ቫን ኢትቨልት ስጳኛዊ አሌክስ አራምቡሩን ህላውነቶም ኣብዚ ውድድር ኣረጋጊጾም ዘለው ተቃደምቲ እዮም ካብዞም ተቃደምቲ ግን ብልክዕ ንታደይ ፖጋቻ ካብ ምዕዋት ዝዕንቅፎ ተቃዳማይ ኣሎ ድዩ ብመትከል ደረጃ እቲ ቀዳማይ ሕጹ ናይ ውድድር ታደይ ፖጋቻ እዩ ይኹን እምበር ካብዞም ተሳተፍቲ ሰለስተ ተቃደምቲ ንታደይ ፖጋቻ ነገራት ክኽብድሉ ከም ዝኽእሉ ይግመታሎም ንሳቶም ድማ ቀዳማይ ብርጣንያዊ ቶም ፒድኮክ ኣብ ስትራንደ ቢያንቸ ተበቀረባ ንፖጋቻ ከተሃሎ ክትጽቢ ዝግበረሉ ተቃዳማይ እዩ ፒድኮክ ነዚ ሓድሽ ዓመት ውድድር ብስታይልዩ መዊስዋ እዚ ተቃዳማይ ኣምዛም ናይ ዝሓለፈ ዓመት ካብ ዓባይ ብርጣንያዊት ጋንታ ኢኒዮስ ናብ ኩሰር 6.5 ምስ ተጸንበረ በቲ ምስጋር ዘይተገረመ ኣፍቃሪ ቅድም ብሽክለታ ይነበረን ይኹን እምበር ፒድኮክ ጋንታ ብምቕያሩ ክውሕዞ ንጸንሐ ነቕፌታታት ኣጽሒው ኣብ ዝሓድሽ ናይ ውድድር ዓመት ኣብ ዙር ኣልኡላ ክልተ ናይ መድረኽ ዓወት ዝርከብዎም ብናይ ውህልል ግዜ ነቲ ውድድር ተዓዊትሉ ስዒቡ ኣብ ዝኣቶ ውድድር ቮልታ አንዳሉሲያ እውን ናይ መድረኽ ዓወት ኣመዝጊቡ ቶም ፒድኮክ ኣብ 2023 ብማልያ ኢኖስ ኣብ ዝውረሉ ዝነበረ ግዜ ንስትራንደ ቢያንቸ ተዓዊትሉ ነይሩ ፒድኮክ ኣብቲ ግዜ ድሕሪ ብምዃን ሕንጻዝ ንዝረገጸ ፈረንሳዊ ቫለንቲን ማድዋስ ብናይ 20 ኻሊእታት ጋግ በሊጽ እዩ ስለዚ ፒድኮክ ኣብ ስትራንደ ቢያንቸ ምዕዋት ክንደይ ዋጋ ክትከፍል ከም እትሕተት ኣጥዒው ዝፈልጥ ተቃዳማይ እዩ ካልኣይ አየርላንዳዊ ቤን ሄሊም ቤን ሄሊ ኣብ 2023 ናብ ተባዕን ብመጥቃዕቲ ዘለ ተቃዳማይን ዓብዩ ኣብቲ ዓመት ዝነበረ ቁመና ኣብ ከም ጂሮ ዲ ኢታልያ ዝኣመሰሉ ናይ ግራንድ ቱር ውድድራት ናይ መድረኽ ዓወት ክጎናጸፍ ኣብቂዖም እዮም ብተወሳኺ ኣብቲ ዓመት ኣብ ኣምስተል ጎልድ ሬስ ኣንጻር ታደይ ፖጋቻ ክሳድ ንክሳድ ተሓናኒቑ እዩ ይኹን እምበር በቲ ስሎቬንያዊ ብጸቢብ ተሳዒሩ እቲ አየርላንዳዊ ኣብቲ ውድድር ትእንኮ ንታደይ ፖጋቻ ዝምክት ዓቕሚ ሒዙ ዝቕረበን ብልክዕ እውን ፖጋቻ ኣብ ስራሕ ዘእተወ ተቃዳማይ ነይሩ ፖጋቻ ንቤን ሄሊ ብ38 ካልእታት ጥራይ በሊጽዩ ቀዲሙ ሕንጻጽ ረጊጹ ቶም ፒድኮክ ድማ ኣብቲ ውድድር ሳልሳይ ተርታ ሒዙ ነይሩ ዳናጉ ቤን ሄሊ ብዝግባእ ግብሪ መልሲ ዝህባ እንተኾይነን ንዳናጉ ሻምፒዮን ዓለም ታደይ ፖጋቻ ክፍትና ዝኽእላየን ሳልሳይ ቤልጂማዊ ማክሲም ቫንጌልስ ዝሓለፈ ዓመት ድሕርቲ ታሪኻዊ ናይ ታደይ ፖጋቻ መጥቃዕቲ ኣብ ስትራንደ ቢያንቸ ማክሲም ቫንጌልስ ንስትራንደ ቢያንቸ ንዑ ዝጥዕም ውድድር ምዃኑ ዘመዝከረሉ ብቕዓት እዩ አንጸባሪቑ ኣብቲ ግዜ ወዲ 24 ዓመት ዝነበረን ብማልያ ሎቶ ይጻወት ዝነበረን ቫንጌልስ ሳልሳይ ተርታ ብምሓዝዩ ኣብ ፖድየም ደይቡ ኣብዚ ግዜ ካብ ሎቶ ወፂኡ ኣብ ጀርመናዊት ጋንታ ሬድቡል ቦርሃንስ ግሮ ጻወት ዘሎ እዚ ተቃዳማይ ናይ ዝሓለፈ ዓመት ኣብ ውድድር ዝሓዞ ሳልሳይ ተርታ ከመሓይሸሉ ዝኽእል ናይ ደቂ ጋንታ ጸጋታት ኣብ ህልውቲ ክለቡ ጠርኒፍሎ እዚ ተቃዳማይ ብማልያ ሬድቡል ምዕዋት እንታይ ምዃኑ ብልክዕ ፈሊጡሎ ምክንያቱ ብማልያ ሓዳስ ክለቡ ንቐዳሚት መድረኽ ቮልታ አንዳሉሲያ ተዓዊትላ እዩ እዚ ተቃዳማይ ዓብ ኮኸብ ኮይኑ ንታደይ ፖጋቻ ክወዳደረሉ ዝኽእል ውድድር እንተደኣ ኣሎ ኮይኑ ስትራንደ ቢያንቸ እዩ
باركز غبركم تختاتلت السينما سمرة نايلوم تحسونا أبزي نزازم بمكتالكم أزينا نمسجن سلام.